تمام مستورات جي خدمت ۾ التماس ٿو ڪجي ته پنهنجي سامان جي، پنهنجي ٻارن جي، پنهنجي قيمتي سامان جي حفاظت پاڻ ڪندا، پنهنجي ٻارن جي حفاظت پاڻ ڪندا ۽ اسڪائوٽس پاران اسڪائوٽس سان ڀرپور تعاون ڪندا، انتظاميا جي اسڪائوٽس سان ڀرپور تعاون ڪندا. ڪافي جيڪو آهي ٽڪڙيون هتي آيون آهن، پنهنجي ساٿي انهن جا وڇڙي ويا آهن. براء مهرباني جيڪي جيڪي انهن کان وڇڙي ويا آهن ته هو هتي علم پاڪ وٽ اچي وڃن، زيارت ڪري هو انهن جا هتي وارث هتي انتظار ڪري رهيا آهن. هي جيڪو انتظام لڳل آهي تمام مستورات جي لاء آهي، توهان جي آساني زيارت ڪرڻ جي لاء آهي، لهٰذا اسڪائوٽ سان انتظاميا سان تعاون ڪيو. ون باء ون هڪ هڪ ڄڻي لائن ۾ جيڪڏهن توهان زيارت ڪندو ته انشاء الله توهان جي بهترين زيارت ٿيندي، مولا ڪربلا جي سڪون واري زيارت ٿيندي، لهٰذا.